نور رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کناں۔ گلیں چاروکاں، مرچیگیں مراگش ءِ سرحال باز وشیں سرحال انت کہ اے سرحال ءَ المی ءَ ما بیش کنیں، مئے ایمان تازہ بیت۔ مرچیگیں سرحال انت صحابہانی عظمت ءِ درگت ءَ۔ صحابہانی بغیر اے دین نامکمل ایں، مئے و شمئے عقیدہ اور ایمان ایں۔ پرچہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کہ جو عقائد، بزان کہ اے طریقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بیتا، المی اللہ ءِ حکم اور نبی ءِ طریقہ ہی کامیابی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ جو طریقہ بیتا، مارا تک رسینو صحابہ۔ صحابہ جو استیں نبی کریم صلی اللہ علیہ وسلم اور امت ءِ درمیان یک کڑی ایں، بزان کہ یک زنجیر ایں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہر قول، فعل اور آئی ءِ طریقہ آیانا مارا تک رسینگ ءِ ذمہ داری صحابہانی بیتا اور صحابہان آ ذمہ داری بخوبی پورا کتا۔ پدا آئی ءَ چہ رند تابعینانی دور، پدا تبع تابعینانی دور، پدا بزرگان دین، پدا علماء کرام اور پدا آئی ءَ بعد مارا تک اے دین رستا۔ لیکن اے گپا ما سرپد ببیں کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نہ مارا تک اے دین رسینتا، اے با آسانی ءَ سرے نہ کتا، باز تکلیف، مشقت، مجاہدہ وتی ذات ءِ سرا محسوس کتا، پدا آئی ءَ چہ پد مارا تک اے دین رستا۔ چاہے اگر ما بچاریں کہ صحابہانی، ہر صحابہ ءِ زندگی اگر ما بوانیں، مطالعہ بکنیں، تو ہر صحابہ ءِ زندگی مئے واسطہ یک نہ یک پنت و نصیحتے یا راہ و دربرے، راہ و راہبندے کہ اسلام ءِ سرا چے پیم وتی زندمانی گوازینگی مئے واسطہ ہست موجود ایں۔ چاہے اگر ما ذکر بکنیں سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ ءِ کہ وتی سیرے شپا وہدے کہ جہاد ءِ اعلان بی، گڑا غسل کنگا بے حال کن۔ اللہ رب العزت ءِ نبی انچیں عاشقے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جہاد ءِ جار جا تو آئی ءَ لبیک گو اور فراموشی کو کہ منا غسل ہم وتی کشگی۔ جہاد ءِ میدان ءَ سر بکف بیت اور اودا شہید کنگ بیت اور فرشتہ آئی ءَ غسل دا۔ ہمے پیم ما بچاریں کہ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ کہ آئی ءَ چی پیم تکلیف دئیگ بیت، پدا ہم آ وتی ایمان ءَ چہ نہ برگردت، بلکہ وتی ایمان ءِ سرا موجود بیت اور المی ءَ گوشتی کہ اللہ یک ایں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم آئی ءِ رسول۔ اور پدا ہمے پیم ما بچاریں سیدنا عثمان غنی مظلوم مدینہ ءَ کہ آئی ءَ چی قدر سختی اور مشقت آئی سرا ات، بلے آئی وتی ہبرا چہ، وتی خلافت ءِ منصب ءَ چہ کہ نبی ءِ خلیفہ ءَ ما ہچ وڑا وتی راہ دربرا نبی ءِ سنتا ویل دات نہ کناں اور بالآخر شہید کنگ بیت۔ پدا ما بچاریں حسنین کریمین ءَ بی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ دین ءِ سربلندی ءِ خاطر وتی جان دات۔ تو یک مزنیں مشقتانی لڑے صحابیان وتی زندمانی ءَ گوں گوازینتا۔ مرچیگیں مئے مراگش ءِ سرحال صحابیانی عظمت ءِ درگت ءَ، اے حوالہ ءَ انشاءاللہ گپ و تران کنیں۔ مئے اولی مہمان واجہ حافظ خبیب مئے برات گوں ما ہمراہدار ایں۔ انشاءاللہ واجہ وتی گوہر نایابا مارا تک سر کنت۔ واجہ فقہ اور شریعت ءَ چہ باخبر ایں، مدینہ یونیورسٹی ءِ گریجویٹ ایں اور انشاءاللہ اسلامی اسکالر ایں، انشاءاللہ مئی راہشونی ءَ کا صحابہانی عظمت ءِ درگت ءَ۔ مئے دومی مہمان مئی کستریں برات واجہ ساجد ایں، واجہ ہم وش اتک کنیں۔ شما پیسرا ہم واجہ گنا پجار ہستیں، واجہ وشیں توارا ما موقع بہ موقع وش ءِ تہا گوش داریں و اشکنیں اور وتی دلانا منور کنیں۔ ایشی ءَ چہ پیش کہ ما دوئیں واجہ گنا گپ و تران کناں، ما وتی مراگش ءَ کلام اللہ ءِ تلاوت ءَ چہ بندات کناں۔ واجہ حافظ خبیب ءَ فرمائش کنیں کہ آ وتی وشیں توارا، طوطی لسان توارا مارا قرآن ءِ آیتے پیش کنائینی۔ جی واجہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث۔ جزاک اللہ خیر۔ جی گلیں چاروکاں، صحابہ کہ ما و شما درست سرپدیں کہ صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ گنا چی قدر ہمگرنچ بیتگاں اور دین ءِ گنا ہمگرنچ بیتگاں اور اللہ رب العزت آیانی واسطہ ہر چیز مسخر کتا، پرچہ کہ اللہ ءِ وعدہ ایں کہ تو منی دین ءَ زیرے اور ما دنیا ءَ تئی واسطہ مسخر کناں۔ بلے پدا ہم کہ مئے چاروکانی واسطہ اور مئے چاروک گونڈیں زاگ ہم آیانی آسانی واسطہ ما واجہ یک جستے کنیں جو بالکل بنیادی جستے اور مئے عقیدہ ءِ حصہ انت کہ واجہ اے گپ ءَ گوشے کہ صحابہ کئے گوشگ باں، کجام مردم صحابہ گوشگ بنت؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعهم إلى يوم الدين، أما بعد. صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءِ اہمیت، آہانی ارزشت، آہانی بستار، آہانی ہما جاہ و مقام کہ اللہ تبارک و تعالی بخشتگاں، آہی زانگ ءَ چہ پیسر یقیناً بایدیں کہ ما اے چیز ءَ بزانیں کہ صحابہ کرام دین اسلام ءِ تہا اللہ ءِ قرآن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ روشنائی ءَ کئے را گوشاں؟ کجام انسان آ صحابی شمار کنگ بیت؟ امام ابن حجر رحمہ اللہ تعالی صحابی ءِ تعریف ءَ بیان کاں، فرمائنی کہ الصحابي من لقي النبي صلى الله عليه وسلم مؤمنا به ومات على الإسلام، کہ ہما کس صحابی رسول صلی اللہ علیہ وسلم منگ بی کہ آہی ایمان ءِ حالتا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما ملاقات بوتا، ملتا اور پدا ایمان ءِ سرا، اسلام ءِ سرا آ مرتا۔ امام ابن حجر رحمہ اللہ تعالی اے تعریف ءِ شرح ءَ بیان کن، فرمائنی کہ اے تعریف ءَ چہ ہمے زانگ بیت کہ ہما کس صحابی رسول صلی اللہ علیہ وسلم منگ بی کہ آئی ہما حالت ءِ تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا، ہما حالت ءِ تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما ملتا، آئی ملاقات کتا کہ آ حالتا آئی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نبوت، رسالت ءِ سرا ایمان آورتا اور پدا آئی سرا دائم و قائم بوتا تاکہ آ وفات بوتا۔ و اے چیز ہم زانگ بہ بی کہ صحابی کرام رضی اللہ، یا ہما کس کہ آئی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوما ملتا، آ دیریں وہدیاں ملتا یا کہ کمیں وہدیاں ملتا، یا کہ آیا آ کسا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ حدیث روایت کتا یا کہ نہ کتا، یا کہ آہی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما غزوانی توکا گون بوتا گون یا کہ گون نہ بوتا، یا کہ آہی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوں چمان وت دیستا، یا کہ آ چمان چہ معذور بوتا، بغیر گندگا آہی گند و نند بوتا، اے درست صحابی رسول صلی اللہ علیہ وسلم شمار کنگ باں۔ البتہ آ کس کہ آہی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زند ءَ ایمان نہ آورتا، پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ پد آ پدا مرتد بوتا، تو آ کس صحابی رسول صلی اللہ علیہ وسلم منگ نہ بی۔ ٹھیک۔ واجہ اویس قرنی، آئی ہم صحابی گوشگ بیتیں، بلے تئی ڈیفینیشن ءِ توکا کہ آئی ءَ نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ دیتا۔ اویس قرنی ءَ غالباً نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ زیارت نہ کتا، بلے آ دورہ صحابی شمار بی۔ نہ، چہ صحابی ءِ ڈیفینیشن ءَ تو بچارے کہ ہرچ آ کسا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم نہ دیستا، گوں آئی نہ ملتا، تو آ صحابی رسول شمار کنگ نہ بی۔ بلے اویس قرنی عموماً نویسنت کتابانی تہا صحابی اور باقاعدہ بلکہ اللہ رب العزت ءَ گوشتا کہ من یاد نہیں، کمو بے شاید اگر ساجدہ یاد بی تو بیت کا کہ یک چشیں مردمے کئیت اور منی درگت ءَ جست کن، اویس قرنی نامیں مردمے کئیت۔ منا صحیح حدیث یاد نہیں، گلیں چاروکاں انشاءاللہ اگر مطالعہ کناں، پر شمئے دیما پیش کنانی۔ بہرحال اویس قرنی ءِ حوالہ ءَ گوشگ بی کہ صحابی۔ جی گلیں چاروکاں، صحابی ءِ جامع تعریف واجہ مئے دیما پیش کو کہ ہما مردم ایمان ءِ حالتا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ دیتا اور پدا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ وصال ءِ رند یا تا زندمانی، یعنی جب تک زندگ ایں، آئی ایمان ءِ حالتا بیتا، گڑا اے صحابی گوشگ بی، بلکہ آ مردم صحابی گوشگ نہ با کہ نبی ءِ دورا ایمانی آرتا، پدا آئی چہ پد چیزے مدت رند برگردتا اور مرتد بیتا، تو آ صحابی گوشگ نہ بیتے۔ تو صحابی ڈیفینیشن بایدیں مارا ہر کسا یاد بہ بی کہ ایمان ءِ حالت ءَ نبی ءِ گندگ اور پدا ہمے حالت ءَ آئی وفات کنگ، تو آ صحابی ءِ ڈیفینیشن ءِ توکا کیت۔ ایشی چہ پیش کہ ما گپا دیمتر ءَ بریں، واجہ ساجد ءِ نیمگا رویں اور آئی وتی وشیں توار ءَ گوشداریں کہ آ مارا چے اشکنائینی۔ جی ساجد، چے اشکنائینگے مارا؟ اللہ پاک ءِ حمد ءَ چہ شروع کنیں۔ جی بالکل، اللہ پاک ءِ حمد ءَ چہ تو بندات بکن، لیکن ایشی چہ پیش بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم ءَ درود شریف، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی واجہ۔ اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی۔ نظر کرم بیتے اگا، سر سجدیا بازے کپاں۔ نظر کرم بیتے اگا، سر سجدیا بازے کپاں۔ محتاج و مسکین بانگنی، محتاج و مسکین بانگنی، اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی۔ شکرا کنا تئی چون ادا، چم دست منا تو پاد دات۔ شکرا کنا تئی چون ادا، چم دست منا تو پاد دات۔ ساروت کے حکماں تئی، ساروت کے حکماں منی تئی، اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی۔ رنج و غما چے دور کاں، لنجیں جہانا نور کاں۔ رنج و غما چے دور کاں، لنجیں جہانا نور کاں۔ دشمن بہ باتا دوست منی، دشمن بہ باتا دوست منی، اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی۔ اللہ منی، مولا منی، اللہ منی، مولا منی۔ سبحان اللہ، جزاک اللہ خیر۔ بلا شبہ اگر اللہ مئے گونا بہ بیت تو دگہ مارا ہچ کسی حاجت نہ بیت۔ اور دعا بکنے کہ رمضان ءِ اے ماہ کہ مارا ملتا، ایشی ہر ساعت ءَ پہ وت قیمتی بکنے اور اللہ رب العزت ءِ قرب ءَ حاصل کنگ ءِ جہد و کوشست ما و شما بکنے۔ وہدے کہ اللہ ءِ قرب مارا رسیت تو مئی آخرت ہم آسان بی اور مئی دنیا ہم آسان بیت۔ بہرحال ہمے فکر صحابیان ءَ گون بیتگ کہ عشرہ مبشرہ بیتگاں، یعنی کہ آیانا بشارت دئیگ بیتا کہ جو ہستیں شما بخشیتگے، لیکن اے باوجود آیانا فکر بیتا وتی آخرت ءِ۔ اور ما وتی محاسبہ بکنیں، بچاریں کہ ما چچو گناہانی تہا، گناہ دلدلانی تہا ایں اور آئی باوجود مئی گردن ءِ تکبر ہمینچو برز ایں کہ جہل آرگ نہ بی۔ واللہ اعلم کہ مئی آخرت چے پیم بیت۔ اللہ پاک اے ماہ ءِ برکت ءَ مئی آخری وقت ءَ آسان بکنت۔ آمین ثم آمین۔ جی واجہ، ادا تو ڈیفینیشن شما مارا گوشتے صحابیانی درگت ءَ۔ قرآن صحابیانی توصیف و تعریف ءَ چی گوشگا ایں مارا؟ اے درگت ءَ چیزے آیات مارا عطا بکن۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءَ دین اسلام ءِ تہا اللہ تبارک و تعالی یک بلاہیں ارزشتے، یک بلاہیں بستارے، یک بلاہیں جاہ و مقامے بخشتا۔ پرچا کہ اللہ تبارک و تعالی، یعنی آ ہما ہستی بوتگاں، ہما شخصیت بوتگاں کہ اللہ تبارک و تعالی وتی مقدسیں کتاب ءِ تہا وت آہانی سرا راضی بوگ ءِ اعلان ءَ کن و آہاں جنت ءِ وعدہ ءَ داں، انچو کہ اللہ تبارک و تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی: والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ اللہ تبارک و تعالی ای آیات ءِ تہا سے جماعت ءِ شان ءَ بیان کنگ ءَ انت۔ اولی ہما مہاجر کہ آہاں دین اسلام ءِ آرگ ءَ اور ہجرت کنگ ءَ آ پیش کپوک تاں۔ دومی ہما انصار کہ آ ہمے مہاجرانی کمک کنگ ءَ، آہاں جاگہ دیگ ءَ، آہانی خدمت کنگ ءَ، آہانی مہمان نوازی کنگ ءَ پیش کپوک تاں۔ سیومی ہما جماعت کہ آ ہمے دوئیں جماعتانی، یعنی اصحاب کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءِ گوں دل ءِ صدق ءَ آہانی رندگیری ءَ کن، آہانی ہما رہپد ءِ سرا روت کہ آ بوتگاں۔ تو اللہ تبارک و تعالی اے سئیں جماعتاں اے آیات ءِ تہا دو خوشخبری دیگا ایں، دو بشارت دیگا ایں۔ یکے ہمشیں کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ تبارک و تعالی اے درستانی سرا وشیں، راضی ایں و اے چہ اللہ تبارک و تعالی راضی ایں۔ ادا اللہ تبارک و تعالی راضی بوگا چہ مطلب ہمشیں کہ آہانی ہما نیکی کہ آہاں دنیا ءِ تہا کٹتگاں، اللہ تبارک و تعالی وتی بارگاہ قبول کتگاں و آہانی ہما ردی، ہما خطا، ہما گناہ کہ چہ آہاں سرزد بوتا، اللہ تبارک و تعالی آ معاف کتگاں۔ صحیح۔ و ہمے وڑا دومی بشارت کہ اللہ تبارک و تعالی دا کہ وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، کہ اللہ تبارک و تعالی قیامت ءِ روچ ءَ آہانی واسطہ باغ جوڑ کتا کہ آ پبونانی پبون ہماہانی توکایاں۔ ذلك الفوز العظيم، و مزنیں کامیابی ہمشی تہا ایں۔ ہمے وڑا صحابی کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءِ اگاں ما ارزشت ءَ آہانی اہمیت ءَ بچاریں کہ آ اللہ تبارک و تعالی ءِ وحی ءِ اولی مخاطب ایں۔ صحیح۔ و ہمے وڑا آ ہما ہستیاں، ہما شخصیتاں کہ اللہ تبارک و تعالی ءَ وتی محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ درچتاں۔ انچو کہ اللہ تبارک و تعالی قرآن مجید ءَ فرمائنی: وقل الحمد لله وسلام على عباده الذين اصطفى، کہ بگوش کہ درستیں توصیف، حمد و ثنا اللہ تبارک و تعالی ءِ واسطہ زیب دیاں، وسلام على عباده الذين اصطفى، و سلامتی بہ بی ہما بندیانی سرا کہ آ اللہ تبارک و تعالی ءَ درچتگاں۔ صحیح۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ اے آیات ءِ شرح بیان کن، فرمائنی کہ ادا ہما مردماں کہ ہما بندیں کہ اللہ تبارک و تعالی آنی سرا سلامتی رہ دیگائیں، آہاں چہ مراد صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، کہ اللہ تبارک و تعالی ءَ وتی پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ درچتاں۔ ہمے وڑا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ہما ہستیاں کہ آہاں گوں چماں، وتی چماں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دیستا، وتی گوشاں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث اشکتگاں اور پدا وتی ذہن ءِ تہا نندارینتگاں اور ہما امانت پدا مارا و شمارا شریں وڑیا سر کتا۔ بالکل، اے کہ واجہ بیان کو کہ اللہ رب العزت ءَ وت آیاں بشارت داتا کہ ما شمارا چہ راضی آں، شما منا چہ راضی بہ بیتا۔ اور آیانی صرف اے خاطر کہ واجہ انی اے گپ جت کہ آیانا جو قربانی دین سربلندی خاطر داتا، یعنی اے مزنیں گپیں کہ ہجرت کنگ، وتی قدیمی پت پیرکی جاہا یل دئیگ اور یک نوکیں جاگہ روگ، زندگی کنگ، اے ہم یک ٹوہیں قربانی، ایشی ما شما شری سرا محسوس کت کنیں۔ پدا اے بعد وہدے کہ ادا اتکاں مدینہ تہا، پدا ادا جو صحابی اتاں، انصار اتاں، آیانا پہ مہاجرینانا وتی دروازگ پچ کتاں اور مواخات ہما مثال قائم کو کہ دنیگا آئی کوئی دگہ مثال موجود نہیں۔ باز موقع ما وتی چاگرد ہم چاریں، یک مردمے چہ شہر نیمگا لڈی رو، وتی دہی علاقے نیمگا، وتی سیاد وارثان نیمگا یا دہی علاقے چہ لڈی کہتے شہر نیمگا، تو آئی سیاد وارث بھی آئی گنا آ پیما آ اندازہ کت نہ کناں کہ آئی حقیقی سیاد و وارث ء۔ بلے ادا ما بچاریں کہ نہ سیاد نہ وارث، صرف کلمہ بنیاد ء کہ کلمہ ای برات ء مواخات ہما فضا قائم کو صحابیان ء یک دگرے واسطہ۔ تاریخی گپے گواہ انت کہ اگر کسے دو جنین اتاں، آئی ء باقاعدہ وتی مہاجر برات ء واسطہ گو کہ تو کجامی ء دوست کنے، ما آئی ء سونان ء دیاں، پہ تو آئی ء نکاح بکا۔ مال ء توکا آیانی حصہ ء داتا، جائیداد ء توکا آیانی حصہ ء داتا، بہ اے خاطر ء کہ بے سر و سامانی حالت ء شنا اللہ ء دین ء خاطر ادا ہجرت کتا اتکگا، تو ما آیانی مدد و کمک و نصرت بکنیں۔ اور پدا اے مواخات ء مثال روچ مروچی تک مارا گندگ ء نئیت انت کہ دگہ کسی ء، دگہ قومی ء، دگہ قبیلہ ء اے پیمیں مواخات ء مظاہرہ کتا۔ گو کہ ہجرت موقع بہ موقع بیت اور اے وت اے سرزمین کہ ما جاہمنند پاکستان، ادا ہم یک مزنیں ہجرتے بیتا، بلے ادا بھی مواخات ء آ فضا قائم نہ بیتا کہ ہما نبی محمدی باید ء مواخات ء فضا قائم بہ بیت، آ فضا ہی قائم نہ بیتا۔ بہرحال یک الگ موضوع ایں کہ مواخات ء حوالے چہ، لیکن ادا ہم صحابیانی مزنیں قربانی انت۔ ہمے بدولت ء قرآن آیانا باقاعدہ مخاطب کنگ ء گوشگ ء کہ ہما مہاجرین اور انصار۔ تو بہرحال اے ہم صحابیانی زندمانی اور جاگہ قرآن اے ہم گوشگا انت کہ آئی ترجمہ اے وڑ انت کہ اللہ رب العزت فرمائنے کہ صحابہ گوں یک دگر انچو شیر و شکر ء، بلے دشمن دیما یک مزنیں دیواری حیثیت یا مشدد ء، یعنی تشدد حالت ء، یعنی کہ آ کافر دیما۔ البتہ اے گپ جہادی میدان حوالے ء بیگی۔ اور پدا ہمے پیم نبی کریم صلی اللہ علیہ وسلم ء وتی بھی حدیث ء، لیکن واجہ نیمگا رویں جست کنیں کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم وتی صحابیانی، وتی دوستانی بارے چی گوشگ؟ جی واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء حدیثیں، غالباً حضرت براء بن رضی اللہ تعالی عنہ روایت کاں، فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو موسیٰ رضی اللہ تعالی عنہ روایت کاں، فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن کہ النجوم أمنة للسماء، فإذا ذهبت النجوم أتى السماء بما توعد، وأنا أمنة لأصحابي، فإذا ذهب أصحابي أتى، فإذا ذهبت أتى أصحابي بما توعد، أصحابي ما يوعد، وأصحابي أمنة لأمتي، فإذا ذهب أصحابي أتى أمتي ما يوعدون۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اے استار کہ آسمان سرا ہستاں، اے آسمان واسطہ اشانی بقا، اشانی ہست بوگ، آسمان واسطہ سلامتی انت۔ اگاں اے استار چہ آسمان دور بیایاں تو آسمان ہم ٹکر ٹکر بی، ختم کنگ بی۔ امام نووی رحمہ اللہ تعالی اے حدیث شرح بیان کن، فرمائنی کہ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائین کہ منی ہست بوگ، منی بقا پہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین واسطہ یک امنے، یک سلامتی یے۔ وہدے کہ ما ہم چہ دنیا برواں تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائین کہ ہما مصیبت، ہما پریشانی کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین واسطہ آؤکاں اکایاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفاتا چہ پد من گندیں بازیں پریشانی، بازیں تنگی، بازیں مصیبتے صحابہ کرامانی سرا ات کہ بازیں مردمے مرتد بو، دگہ بازیں پریشانی تاں۔ ہمے وڑا ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی شانہ بیان کن، فرمائنی کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، اے آہانی ہست بوگ، آہانی بقا، اے دگہ امتانی واسطہ یک امنے، یک سلامتی۔ اگاں وہدے آ چہ دنیا ختم کنگ بباں، برواں، وفات بباں، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہما پریشانی، ہما جنگ و جدل، ہما بدعت و خرافات، ہما فساد کہ آ آؤکاں اے امت سرا کایاں۔ تو ما گندیں کہ واقعی اصحاب کرام رضی اللہ تعالی عنہم اجمعین کہ اے زمین سرا ختم بوتاں، وفات بوتاں، تو امت سرا، امت محمد صلی اللہ علیہ وسلم سرا وڑ وڑیں پریشانی، وڑ وڑیں بدعت و خرافات، وڑ وڑیں فساد ات۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثیں فرمائنتی کہ لا تسبوا اصحابی فوالذی نفسی بیدہ لو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیفہ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ منی صحابہ کراماں زاہ و بد مکنے، منی صحابہ کراماں گستاخی مکنے۔ صحیح۔ پرچہ کہ اگاں شمئے تہا یکے اے جبل احد، یعنی کوہ احد ءِ قدا آ سہر اللہ ءِ راہ خرچ بکاں، تو آ اصحاب کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءِ یک چنکے برابر بوت نہ کن، صحیح۔ یک نیم چنکے برابر بوت نہ کن۔ واجہ، یک ٹوہیں موضوع ایشی سرا من انشاءاللہ دیمتر سوال کاراں کہ بغض صحابہ انجام چی بیگ لوٹیت۔ گل چاروکاں، ادا صحابہ عظمت حوالہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ای پیشن گوئی کئی 1400 سال پیشتر کتا کہ صحابیانی شہید کنگ ءِ رند یا آیانی وصال کنگ ءِ رند یا دنیا ءَ چہ وہدے کہ پردہ کننت تو وڑ وڑیں مشکلات مذہب اسلام ءِ توکا پیدا بیتیں اور ما بچاریں کہ فرقہ پرستی اور پدا مشکلاتانی آماچ مسلمان امت استے۔ اے فکر ما بکنیں کہ صحابیانی زندگ وفات بیگ ءِ رند کہ امت مسلمہ ءِ سرا چچو مشکلات اتکگا، موقع بہ موقع مختلف صورت ءِ توکا۔ تو اگر صحابیانی اگر اے فکر ءَ ما وتی گونا بزوریں کہ آیانی جو فکر بیتا، اگر آئی ءَ وتی توکا بیاریں، المی ءَ ما فتنہ فساد ءَ چہ محفوظ بیں۔ پرچہ کہ آیانی زندگی ہی کامل قرآن اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ طریقت ءَ۔ اگر پریکٹیکل کسی اسلام چارگی تو آ صحابیانی زندگی۔ ہمے فکر ءِ گونا یک بریک ءِ نیمگا رویں، بریک ءَ چہ واتر کنیں کہ انشاءاللہ گپاں دیمتر بریں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما صحابیانی حوالہ ءَ گپ تران کنگ ءَ اتیں اور انشاءاللہ دیمتر ہم گپ تران کنیں، ایشی چہ پیش کہ ما واجہ نیمگا جستانا ببریں اور واجہ مئے راہشونی ءَ بکن، ادا یک نعتی نیمگا رویں اور واجہ ساجد ءَ جست کنیں کہ وتی وشیں توار ءَ مارا چے اشکنیں۔ جی واجہ۔ نعت است واجہ کاشف نقشبندی، مئے وتی شاعر ایں۔ بالکل، عطا بکنیں۔ چہ پیش بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم ءَ درود پاک۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جی واجہ۔ من دیدار طلبگاراں، من دیدار طلبگاراں، خطاواراں شرمساراں، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ۔ من دیدار طلبگاراں، خطاواراں شرمساراں، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ۔ عشق من بیماراں، شفاعت طلبگاراں، عشق من بیماراں، شفاعت طلبگاراں، دلا گوں نعتاں سنگاراں، دلا گوں نعتاں سنگاراں، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ۔ من دیدار طلبگاراں۔ چوں بکناں من تئی صفتاں، زبانا گنگیا گپتا۔ چوں بکناں من تئی صفتاں، زبانا گنگیا گپتا گناہگاراں، ما بدکاراں گناہگاراں، ما بدکاراں۔ رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، من دیدار طلبگاراں۔ گرے کاشف کا دست بندی، کدی کئے درگہاں نندی۔ گرے کاشف کا دست بندی، کدی کئے درگہاں نندی۔ گریتے رحمتے باراں، گریتے رحمتے باراں۔ رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، من دیدار طلبگاراں، خطاواراں، شرمساراں۔ رسول اللہ، رسول اللہ، رسول اللہ، رسول اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ جی واجہ، من گپ ءَ اتیں صحابہانی درگت ءَ۔ تو یک چیزے مئے دیما ہمے ات کہ صحابہانی زندمانی پہ دین سربلندی خاطر ءَ پہ جہد و کوشست ءَ گوستہ۔ پدا ما گندیں کہ پہ تبلیغ خاطر ءَ صحابہ کامل دنیا ءِ سرا سر بوتگاں اور ہر کجا جاگہ ءَ موقع ملتا آیا دین ءِ پجار کنائینتا اور دین ءِ تبلیغ شنگ و تالان کتگی۔ تو ادا ما بچاریں کہ باز جاگہ ءَ صحابہانی درمیان بھی جاگہ پہ جاگہ یک مسئلہ ءِ تحت اختلافات ہم بیتگاں۔ لیکن آیانی راہ و راہبند، آیانی طریقہ ہمے بیتا۔ اگر ما بچاریں کہ آیانا سجناں چہ پیسر یک مشکلے اگر پیش اتکے، اختلاف معاملہ بیتا ان درمیان، تو آیانا قرآن چہ رجوع کتا۔ قرآن پد پدا حدیث مطالعہ کتگاں۔ اگر حدیث ہم جواب نہ ملتا، گڑا پدا آیانا نشتگاں کہ ٹوہیں صحابی نادینتگاں، پدا اجماع کتگی۔ اگر اجتہاد کتا، اگر اود چی فائدہ نہ رستا تو قیاس نیمگا شتگاں۔ یعنی کہ فتنہ و فساد کوئی گنجائش ہی نہ اشتگی۔ منی باز نازکیں سوالے اور ما وتی چاگرد مشاہدہ کنگے چیزا گندگ ہوں۔ تو صحابہ چہ مستریں دین سرپد بیوک، دین سمجھوک شاید نیستے اور نہ قیامت تک بیتے۔ اے مئے عقیدہ ایں۔ تو ما چاریں کہ مئے امت ءِ جو سروک آں، بزان کہ مئے علماء کرام آں، مئے اسکالر آں، مئے سو کالڈ مذہبی ٹھیکیدار بنگ ءِ کوشش کننت، آیاں پچیا اے راہ و راہبند اختیار نہ کناں؟ ہر کسا وتی یک الگ قبلہ بنائینتا۔ بزان کہ انچو کہ گوشگ بیتے اردو زبان ءِ تہا ہر کسا وتی یک 1.5 انچ ءِ، ڈیڑھ، چے گوشنت، 1.5 اینٹ ءِ مسجد بنائینتگی، 1.5 اشت ءِ مسیت بنائینتگی۔ ہر کسا وتی یک الگ فکر گونے۔ اشاں پچیا یک جاگہ یک پیم بیت نہ کناں؟ پرچا کہ مئے دردانگی نبی ہما یک کہ، مئے قرآن ہما یک کہ، مئے خدا ہما یک کہ، مئے مذہب ہما یک کہ۔ آئی باوجود ہما بقول اقبال ءَ تو میری نظر میں کافر، میں تیری نظر میں کافر۔ اول و اشیں کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم آہاں عقیدہ سرا و ہچ وڑیں اختلاف نہ بوتا۔ ٹھیک۔ یک صحابی چشیں نیست کہ عقیدہ تہا آہاں یک اختلافے بی۔ البتہ لہتی فروعی مسئلہ آہاں اختلاف اگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہدا بوتا تو آہاں فوراً اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا رجوع کتا۔ رہشونی کتا۔ جی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا آہانی مسئلہ ختم کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفاتیا چہ پد اگاں آہانی تہا یک اختلافے بوتا تو آہانی کوشش ہمے بوتا کہ اللہ قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان نیمگا، یعنی ہما احادیث، مثال ہما صحابی کرام مزن بوتگاں کہ آ گیشتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا بوتگاں، مثال حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا ایں کہ آ لوگی معاملات ہرچی بوتگاں، مثال ورگ ءِ بہ بی، جان شودگ ءِ بہ بی، وضو ءِ بہ بی، یعنی ہما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ عادات کہ آ لوگ ءِ تہا گیشتر پیش اتکگاں، تو اے وڑیں مسئلہ ءِ سرا اگاں اختلاف بوتا، آہاں کوشش کتا کہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ نیمگا بیں کہ آ گیشتر اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا بوتا، ہمراہدار بوتا۔ ہمراہدار بوتا۔ ہمے وڑا اگاں دگہ یک انچیں معاملہ ءِ سرا اختلاف بوتگاں، یعنی آہانی کوشش ہمے بوتا کہ آہانی تہا ہچ وڑیں ذاتی تعصب چنیں چیز نہ بوتا۔ اگاں یک چیزے سرا آہاں اختلاف کتا، گڑا آ مثال یکے یک دلیلے اش نہ کتا، یکے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا اش نہ کتا، تو دگری آئی جست کتا، انچیں مردمے کہ آ جیسے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایں کہ آئی رسول صلی اللہ علیہ وسلم ءَ چہ سک باز حدیث آئی روایت کتا، گیشتر بلکہ ہمائی روایت کتا۔ مردینانی تہا سیدنا جی، ابو مردین تہا۔ تو ہمائی نیمگا شتگاں، رویش کتا، آئی جستش کتا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے مسئلہ بابتا ذکری چیزے کتا، چون حدیثے ہستیں تو اش کتا۔ ہمے وڑا مزنیں صحابی کرام بوتا، خلفاء راشدین بوتگاں، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بوتا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بوتا، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بوتا، علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ بوتا، آ ہمے مزنیں صحابیان کرا آہاں رجوع کتا۔ آئی ءَ چہ پد تابعین ہم بوتگاں، آہانی توکا ہم اگاں اختلافے بوتا، آ گیشتر فروعی اختلاف بوتگاں۔ اور آہانی توکا ہم اے وڑیں تعصب، اے وڑیں چیز نہ بوتا کہ ما یکے ءِ رایا اگاں آئی نہ منتا ہم پہ دلیل نہ منتا۔ آئی کرا ضرور یک دلیلے بوتا، یا ائمہ کرام ایں۔ صحیح۔ ائمہ کرام اگاں ہر یکے ءَ یک قولے ہستیں، یک مسئلے سرا، عقیدہ والحمدللہ درست یکیں منہج ءِ سرا ایں۔ اگاں یک چیزے سرا، فروعی مسئلے سرا چیزانی اختلاف ہستیں، بلے آہاں دلیل بنیاد ءَ اختلاف کتا۔ صحیح۔ یعنی مضبوط اور ٹھوس دلیل بنیاد ٹھوس دلیل، اگاں تو ہر یکے دلیل ءَ بچارے تو زانے کہ آ وسرا گپ جنگا نہیں۔ یعنی آئی دلیل ہم آئی جاگہ قوی ایں۔ صحیح۔ بلے ظاہری انسان، انسان بازیں چیزے اش نہ کن، بازیں چیزے آئی دیما نہ گوستا۔ آ دور ءِ توکا خاص کر کہ ہر یکے یک حدیثے اش کنگ ءِ واسطہ سے سے ماہ سفر آئی کتا، بلکہ انچیں حدیثے آئی اش نہ کتا، آئی کرا سر نہ بوتا۔ بلے آہانی توکا ہچ اے وڑیں تعصب نہ بوتا کہ ما مثال منی قول اشیں، آئی قولا یعنی 100 فیصد من نہ مناں۔ اگاں آئی دیما دلیلی پیش کنگ بوتا، ہما یکیں ساعتا آئی ءَ وتی قول ءَ چہ رجوع کتا۔ مئے چاگرد ءِ تہا، مئے خاص کر یعنی لہتیں انچیں علماء کرام ہستاں کہ مئے اگاں گیشتر اے جو فرقہ واریت ایں، اے جو تو ہر یکے مسجد ءَ روئے، آ صرف وتی ہما فکر ءَ بیان کن، وتی مسلک ءَ بیان کن، یا وتی مسلک ءِ سرا انچو متعصب ایں، وتی فکر ءِ سرا انچو متعصب ایں کہ دومی ءَ کافر گوشگ ءَ ہم تیار ایں گوں، آئی پشت ءَ نماز نہ وانیت گوں۔ اے یکے ہما تعصب ایں، ہما مسلکی تعصب کہ مئے تہا اتکا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تعصب ءَ چہ منع فرمائینتا، مزنیں گناہے۔ اور دومی، تو اے چیزا ہم گوشت کنے کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ و ہما راہ کہ اللہ تبارک و تعالی مارا گوشتگ گوں، آ ما یلہ داتا۔ اللہ تبارک و تعالی قرآن مجید ءَ فرمائنی، "واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا"، کہ اگاں شمئے درمیانا یک اختلافے ات، یک مسئلے سرا، یک چیزے سرا، ہر یکے شما الگیں رائے بو، اختلاف شما کو، شما بایدیں طریقہ ہمشیں کہ اللہ قرآن و رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان نیمگا برے۔ اللہ قرآن چی گوشی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان چی گوشی، اور صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین کہ مثال اگاں بوت کن یک انچیں حدیثے ہستیں کہ آئی مفہوم سرا اختلاف ہستیں، تو باید ما صحابہ کرام رضی اللہ تعالی عنہم نیمگا رجوع بکنیں کہ آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ساتھی بوتگاں، ہمراہ بوتگاں، آہاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث چما بہتر و شرتر سمجھتگاں، صحیح۔ ہمائی نیمگا بریں۔ تو مختصر ایشیں کہ ما اے ہمے واسطہ مئے توکا اے اختلاف ہستاں، یکے مئے توکا تعصب ہستیں، دومی ما دومی دلیل ءَ نزانیں ہم۔ ما دومی ءِ مثال فکر آئی ہستیں یک مسئلے سرا ما اے دلیل ءَ ہچ زانگ ءِ کوشش ہم نہ کنیں، گوشدارگ ءِ کوشش ہم نہ کنیں۔ ہما جہالت ءِ وجہ۔ صحیح۔ تو کہ ظاہر ہے دومی مردم ءِ دلیل ءَ نزانے، تو ہمے سمجھے کہ من حق بس۔ آ بالکل گمراہ ایں، بلے تو آئی دلیل ءَ گوش دارے، آئی گپا گوش دارے، آئی دلیل ءِ بارہ تحقیق کنے، تو ہم گڑا نرمی پدا تئی توکا کیتیں، تعصب آستہ آستہ ختم با۔ اور مستر مستر اسی حل ہمشی کہ اللہ، قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان نیمگا مردم برو، اور انشاءاللہ درستیں مسئلہ نے حل۔ صحیح۔ یعنی کہ اطیعوا اللہ و اطیعوا الرسول ہی مئے شمئے کامیابی ہے، درستیں راہ و دربر ہے۔ پدا ما بچاریں کہ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم وصال بعد صحابہانی درمیان بھی ہنچی معاملات بیتگا۔ پائنا چے کوتا کہ حدیث قرآن چے چارتگا نہ ملتا، پدا رندا کہ ما اے عمل کنیں کہ اجتہاد و قیاس نیمگا، لیکن اے چہ پیسر اے مسئلہ یک جید صحابی یا مزن سالیں صحابی بزان کہ بزرگیں صحابی جست کتا کہ نبی دورہ اے معاملہ پیش اتکا تو اے چے کتا؟ اگر آئی گوشتا کہ اے پہ معاملہ پیش نہیں اتکا، گڑا جست کتا گڑا تئی رائے اے درگتا چی ہے؟ اے معاملہ بارے تئی رائے چی ہے؟ پدا آئی رائے سرا باز موقع عمل کنگ بیتا، باز موقع پدا مزید دیما شتگا اجتہاد اور قیاس نیمگا۔ پدا ما بچاریں کہ صحابہانی زندگی ءَ انچو کہ انگی معاشرہ بگاڑیں کہ یک دگرا تعصب کنگ، یک دگرا کافر گردانگ سک بازیں۔ انچو وشیں گپے واجہ جا کہ ما دومی یک دلیل ءَ سمجھگ ءِ کوشش تو بکنیں۔ اب چہ دلیل ءَ آئی ءَ اے طریقہ اختیار کتا؟ آیا بیت کنت کہ آئی یک انچیں قوییں اور طاقتوریں دلیلے مئے دیما پیش بکا، حدیث یا قرآن ءَ چہ یا صحابہانی عمل ءَ چہ ما قائل ببیں؟ تو قائل بیگ جرمے یا گناہے نہ، بلکہ دین معاملہ ما کوشش بکنیں وتی انا ءَ، وتی تعصب ءَ ختم بکنیں، تعصب چشمے بکشیں اور انا ءَ بپروشیں، تو ما یک دگرے دلیل ءَ سرپد بیت کنیں۔ واجہ جو یونیورسٹی ءَ چہ فارغ التحصیل ایں، مدینہ یونیورسٹی ءَ، واجہ اود حوالہ ءَ بگوش، اود بھی مختلف فکر مردم یک جاگہ ءَ نشتگاں، یک جاگہ ءَ وانگ ءَ، اود چہ اختلافی مسئلہ چست و نہ بنت؟ اود ایشیں کہ اود مستر مستریں خوبی ہمشیں۔ ادا اول گوں ما وتی چاگرد ءَ بچاریں، جیسا مئے ملک ءِ تہا، ادا تو اگاں دگہ ہر مسلک ءِ مدرسہ یا جامعہ ءَ بروئے، اود صرف وتی مسلک وانینگ بی، گیشتر وتی مسلک وانینگ بی، اور پدا دومی مسلک ءِ، دومی فکر ءِ مردم ءِ دلیل و ہچ اسٹوڈنٹاں دیما بیان کنگ نہ بی، پیش کنگ نہ بی، بلکہ اگاں بیان کنگ بہ بی، یک ہنچیں طریقہ ءَ بیان کنگ بہ بی کہ یعنی پہ زور آئی ءَ ضعیف کنگ بی، یعنی ہمے دلیل ءِ جند ءَ یعنی اہمیت دیگ نہ بی۔ اودا مئے یونیورسٹی ءِ خوبی ہمے بوتا کہ اودا مئے چاریں مسلک وانینگ باں۔ اگاں مثال فقہ ءِ مادہ ایں، سبجیکٹ ایں، اودا وانینگ بی، اودا اگاں یک مسئلے کیتیں، آئی مسلک ءِ چاریں رائے بیان کنگ باں، چاریں امامانی۔ اور پدا ہر یک امام ءِ دلیل گوں عدل و انصاف ءِ گوما بیان کنگ بی۔ یعنی آئی توکا ہما جو دلیل ہستاں، قوی لہتے ہستیں کہ لہتے دلیل بیان نہ کن، چیر داں، ای وڑ نہ ایں۔ یعنی ہنچیں طریقے یا آئی دلیل ترا بیان کنداں تو سمجھے کہ ای وت ہمیں مسلک ءِ مردمے، حالانکہ وت اے مسلک ءِ مردم نہ ایں۔ یعنی ترا درستیں چاریں ائمہانی دلیل انت کہ بیان کن، تئی توکا ہما تعصب کہ ہستیں وتی مسلک ءِ سرا، آ گڑا ختم بی آستہ آستہ۔ تو تئی توکا نرمی کیت۔ مئے بازیں اسٹوڈنٹ بوتگاں کہ آ ادا چی اتکگاں سک سخت بوتگاں وتی مسلک ءِ سرا، دومی مسلک ءِ مردم نندگ ہم تیار نہ بوتگاں، بلے 3 سال ءِ توکا، 4 سال ءِ توکا وہدے کہ اودا آ ونتا، یعنی ہمے چیز ءِ وجہ کہ آ دگہ مسلکانی دلیل اش دیستگاں کہ اے واقعی وسر گپ جنگا نہ، آئین توکا نرمی اتکا۔ و ہمے واسطہ اودا گیشتر جو اسٹوڈنٹ الحمدللہ آئین توکا اے تعصب، اے وڑیں چیز ختم بوتا۔ صحیح، بالکل، کہ دلیل انسان دیما پدر کنگ بی اور عقل والا ہما ایں کہ دلیل سرپد بی اور دلیل اگر قرآن و سنت مطابق ایں تو ایکسپٹ کنگ تو ہچ برائی نہیں۔ واجہ وشیں گپی جا کہ باز مردم سخت گیر بیتگ اودا اتکگاں، آیانی تعصبی مادہ ختم بیت اور اے الزام ہم جنگ بیت کہ ہر کہ اودا رو آئی عقیدہ بدلی بی، اصل عقیدہ بدلی نہ بی، آئی سافٹ ویئر جو ہستیں ریفریش بی، نوکیں سافٹ ویئر اپڈیٹ بیت۔ تو دین معاملہ نوکیں سافٹ ویئر بلا شبہ ہم اپڈیٹ بکنیں دماغ توکا، لیکن دین جو پایہ، دین جو بنیاد آ، بزان کہ قرآن اور حدیث آ ہچبر عوض نہ باں یا مٹینگ نہ بنت۔ ہمایانی سرا ہی قائم کنگی مارا وتی درائیں چیز۔ دین ہمیشی، اطیعوا اللہ و اطیعوا الرسول، نبی، اللہ رب العزت حکم، نبی طریقہ اور صحابہ یعنی راہ و دربر کہ آیانا مارا تک سر کتا۔ ہمیں فکرے گوں یک بریکی نیمگا، بریک چہ واتر کنی کا انشاءاللہ گپا نیم تیرا بنی۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش۔ گلیں چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں صحابہانی حوالہ ءَ اور واجہ ءَ باز وشیں گپے مئے دیما آرت کہ تعصب ءَ اگر چشمے ما بکشیں اور بہ دلیل گپ ءَ گوش بداریں، یک دومی ءَ برداشت کنگ ءِ مادہ وتی توکا بیاریں، تو المی ءَ تعصب ءِ مسئلہ حل بینت۔ اختلاف تو صحابہانی درمیان بھی بیتگاں، بلے آیانا چے پیم وتی اختلافات کم کتگاں اور یک گپا متفق عالیہ بیتگاں، متفق بیتگاں، پدا فساد اور تعصب معاملات ہی نہ بیتگاں۔ تو ما ہم ہمے راہ دربر ءَ برویں، گیشیں گپاں واجہ نیمگا بریں، بلے آئی چہ پیش یک نعتے نیمگا رویں، چاریں کہ واجہ ساجد مارا چے اشکنائینی۔ جی واجہ۔ جیسے کہ صحابیانی ذکر الگ ہیں تو ایک نعت ہستے، آئی توکا صحابیانی ذکر ہستے ہیں۔ بالکل، عطا بکنی، لیکن آئی چہ پیش بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم درود شریف۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی۔ شپ روچ شنزگایاں باران محمد، شپ روچ شنزگایاں باران محمد، خیرات زورگایاں، خیرات زورگایاں غلامان محمد، خیرات زورگایاں، خیرات زورگایاں غلامان محمد۔ حور و ملائک غلمان بوتنت و سر بسر، حور و ملائک غلمان بوتنت و سر بسر، گوشتش خدائے مرچی، گوشتش خدائے مرچی مہمان محمد، گوشتش خدائے مرچی مہمان محمد۔ شپ روچ شنزگایاں باران محمد۔ بوبکر، عمر، عثمان، علی حیدر کرار۔ بوبکر، عمر، عثمان، علی حیدر کرار۔ اے چار یار استاں، اے چار یار استاں گلستان محمد۔ اے چار یار استاں گلستان محمد۔ شپ روچ شنزگایاں باران محمد۔ یک نیمگا اویسے، یک نیمگا بلال، یک نیمگا اویسے، یک نیمگا بلال، یک نیمگا حسانے، یک نیمگا حسانے، ثنا خوان محمد۔ یک نیمگا حسانے، ثنا خوان محمد۔ خیرات زورگایاں، خیرات زورگایاں غلامان محمد۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی گلیں چاروکاں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ اگر ما بچاریں کہ زیر سایہ تربیت بیوکیں مردم کہ سیدنا حضرت علی کرم اللہ وجہہ ایں کہ آئی ءِ شجاعت ہم ما بچاریں کہ اللہ ءِ نبی ءِ رحمت ءِ، اور آئی ءِ فصاحت و بلاغت ہم نبی ءِ رحمت ءِ، آئی ءِ زہد و تقوی ہم نبی ءِ رحمت ءِ۔ سیدنا فاروق اعظم ءِ عدالت ہم نبی ءِ رحمت ءِ، سیدنا عثمان ءِ حیا ہم نبی ءِ رحمت ءِ، سیدنا ابوبکر ءِ ما فکر ءَ بچاریں دین ءِ درگت ءَ، آ ہم نبی ءِ رحمت ءِ۔ آئی ءِ صداقت سیدنا ابوبکر ءِ نبی ءِ رحمت ءِ۔ پدا ما بچاریں کہ صحابیانی یک مزنیں لڑے، ہر صحابہ ءِ وتی یک زندگی ءِ، اگر آئی بائبلوگرافی ءَ بزان کہ سوانح عمری ءَ ما بوانیں تو وت یک مارا گندگ ءَ کیت یک عجیب آیانی جو است زندگی ءِ کہانی یا آیانی بائبلوگرافی، اور ما بچاریں کہ ما آیانا چہ چے سکتا، چے آیانا چہ سکگ بیت، چے گنجائش است۔ بقول مئی بزرگیں عالم واجہ شہید مولانا مجیب الرحمن زامرانی صاحب ءِ قول ءِ کہ اسلام مارا بیت اللہ ءَ چہ بگر بیت الخلاء ءِ درمیان ءَ درو چیزاں گوشیت۔ تو ہر صحابہ ءِ زندگی ءَ بوانے، بچاریں کہ آئی ءَ وتی زندگی چے پیم گوازینتا۔ بہرحال، ما انشاءاللہ صحابہانی حوالہ ءَ گیشیں گپ ہم جنیں، بلے ادا واجہ یک سوالے جست کناں جو باز اہم ءِ، باز ضروری ءِ مئے واسطہ، مئے شمئے درستانی واسطہ کہ اہل سنت والجماعت صحابہانی درگت ءَ چی عقیدہ ایر کنت؟ پمے خاطر اے سوال جست اوں کہ فرقہ باطلہ اے گپ ءَ ہمیشہ گوشیت انت کہ صحابہاں آ ارزش ءَ ما دئیں، آ اہل سنت والجماعت نہ دنت۔ اہل سنت والجماعت ءَ چہ منی مراد صرف یک جماعتے نہ، ہمینچو سنی جماعت انت، گو کہ فروعی اختلافات بیت کننت، لیکن مئے درستانی عقیدہ ہمیش انت کہ صحابہ مئے ایمان ءِ حصہ انت، صحابہ مئے عقیدہ ءِ حصہ انت۔ ما ہما مردم ایں، ما گوشیں کہ حب صحابہ زندہ باد، بغض صحابہ مردہ باد۔ بہرحال واجہ ءَ جست کنیں کہ اہل سنت والجماعت یعنی سنیانی عقیدہ چی ایں صحابہانی درگت ءَ؟ جی واجہ۔ اہل سنت والجماعت یعنی مئے سلف صالحین، مئے گوستگیں بزرگ، خاص کر مئے چاریں امام، اے درستانی عقیدہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءِ بابت ءَ یکے۔ اور اولی عقیدہ ہمشیں کہ انچو کہ دین اسلام ءِ تہا اللہ تبارک و تعالی ءِ گوما محبت و اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما محبت مئے سرا واجب ایں، لازم ایں، ہمے وڑا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءِ گوما محبت کنگ، آہانی واسطہ دعائے خیر کنگ، اور ہمے وڑا آہانی سرا بغض کنگ، نفرت کنگ دین اسلام ءِ توکا حرام ایں۔ انچو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، فرمائنتے کہ لا يحبهم إلا مؤمن ولا يبغضهم إلا منافق، فمن أحبهم أحبه الله ومن أبغضهم أبغضه الله۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءَ ہما مردم دوست داری کہ آ ایماندار ایں۔ صحیح۔ مؤمنیں مردم صحابہ کرام رضی اللہ تعالی عنہم ءِ گوما محبت کن و ہما مردم کہ آ گوما بغض کن، نفرت کن، آ گڑا منافقی۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ ہر یکے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم ءَ دوست بداری، اللہ تبارک و تعالی آئی ءَ دوست داری، و ہر یکے اگاں اصحاب کرام رضی اللہ تعالی عنہ گوما بغض کن، نفرت کن، اللہ تبارک و تعالی آئی گوما نفرت کن۔ اے حدیث ءِ تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائینی کہ ایمان ءِ نشانی ہمشیں کہ آ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم ءِ گوما محبت کن۔ مومن ہمائی ءَ گوشاں کہ آ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم ءِ گوما محبت کن۔ البتہ آ انسان کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم ءِ بابت ءَ زبان درازی کناں، نفرت کناں، آ منافق ءَ، مؤمن نہ۔ صحیح۔ دومی عقیدہ مئے اہل سنہ والجماعت ءِ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم ءِ بابت ءَ ہمشیں کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ہرچی کہ ہستاں، آ درست جنتی آں۔ اللہ تبارک و تعالی آہاں جنت ءِ بشارت داتا۔ مئے عقیدہ ہمے بہ بی کہ ہرچ صحابی کہ آ عشرہ مبشرہ بہ بی یا ایدگہ صحابی رسول بہ باں، آ درست جنتی آں۔ اور انچو کہ اللہ تبارک و تعالی ہما آیات کہ ما پیسر ونت کہ والسابقون الاولون من المہاجرین والانصار، کہ آیات ءِ تہا اللہ تبارک و تعالی آہانی واسطہ جنت ءِ وعدہ کنگا ایں، درستیں صحابیانی، مہاجر، انصار، درستانی۔ صحیح۔ ہمے وڑا سیومی عقیدہ اہل سنہ والجماعت ءِ ہمشیں کہ ہرچی کہ صحابہ کرام ہستاں، آ درو عدولاں، آ درو قابل اعتماداں، آ درو قابل بھروسہ آں، راستگواں۔ انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائند کہ یعنی اول منی اطاعتا بکنے، آئی حدیث معنی ہمشیں، منی چہ بعد خلفاء راشدینانی، صحابہ کرام رضی اللہ تعالی عنہ اجمعین۔ دومی، قرآن آیات اللہ تبارک و تعالی فرمائنی، وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس۔ یعنی اللہ تبارک و تعالی ادا صحابہ کرام مخاطب فرمائنی کہ شمارا ما امتا وسطا للناس، ادا علماء کرام امتا وسطا للناس گیشتر مفسرین ہمے تفسیر کنن کہ عادل، بہترین انسان، یعنی قابل اعتماد، قابل بھروسہ انسان شمارا من جوڑ کتا۔ اور شما مہلوک ءِ امت ءِ واسطہ آہانی سرا گواہ ئے و اللہ رسول صلی اللہ علیہ وسلم شمے سرا گواہ ئے۔ یعنی اے آیات ءَ چہ زانگ بیت کہ صحابہ کرام ہرچی کہ ہستاں، آ قابل اعتماداں، قابل بھروسہ آں، راستگواں اور ثقہ آں۔ آہانی اعتماد ءِ سرا، آہانی بھروسہ ءِ سرا، آہانی راستگوئی ءِ سرا شک کنگ، دین اسلام ءِ سرا شک کنگ ایں۔ پرچہ کہ اللہ تبارک و تعالی آہاں دعوت تبلیغ ءِ یک بلاہیں ڈباہے آہانی سرا دات۔ ظاہر ایں آہانی توکا اگاں اے وڑیں چیز ببوتیں تو اے بلاہیں ڈباہ آہاں دیگ نہ بوت۔ چارمی عقیدہ اہل سنہ والجماعت ءِ ہمش انت کہ ہرچی کہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ہستاں، آہانی بارہ زبان درازی کنگ، آہاں بد گوشگ، آہاں دژمن دیگ، دین اسلام ءِ توکا حرام ایں۔ اللہ تبارک و تعالی قرآن مجید ءَ فرمائنی کہ والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا واثما مبینا۔ اللہ تبارک و تعالی اے آیات ءِ تہا صاف صاف بیان کنگا ایں کہ ہما مردم کہ آ مردیں مؤمناں و جنیں مؤمناں ایزا دیاں، تکلیف دیاں، پریشان کناں، بد گوشاں، بغیر جرما، بغیر سببا، اللہ تبارک و تعالی فرمانی گویا آ بہتان ءِ وڑیں یک مزنیں گناہے اور یک پدریں واضحیں گناہے بوجھ آ وتی سرا زورگا ایں۔ اللہ تبارک و تعالی ادا مؤمنینانی ذکر کتا اور اشی توکا ہچ شک نیست کہ اے سرزمین سرا اول اولی مؤمنین آ صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین۔ بلا شبہ۔ ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہما حدیث کہ ما ساریا بیان کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لا تسبوا اصحابی، کہ منی صحابہ کراماں زاہ و بد مکنے۔ و ہمے وڑا دگہ یک حدیثے ہستیں کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ روایت کن، فرمائنی کہ لا تسبوا اصحابی، یا غالباً لفظی وڑ، من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، کہ ہر کسا منی صحابہ کرام رضی اللہ تعالی عنہما زاہ و بد کو، بد گوشت، زبان درازی کو، تو اللہ تبارک و تعالی لعنت و ملائکانی لعنت، درستیں اے جہان انسانانی لعنت آئی سرا بہ بی۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما انسان کہ آ صحابہانی بارہ زبان درازی کناں، آہاں بد گوشاں، آہاں زاہ و بد کناں، آہانی گستاخی کناں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی ملعون قرار دیگا۔ صحیح۔ تو ادا چہ زانگ بیت کہ دین اسلام ءِ تہا ہچ وڑیں گنجائش نیست کہ یک انسانے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ صحابہانی بارہا اے وڑیں گستاخی بکاں، زبان درازی بکاں۔ پرچہ کہ دراصل صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین ءِ سرا زبان درازی کنگ، آہانا زاہ و بد گوشگ، یا کہ آہانی بارہا خرابیں گپ جنگ، دراصل اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا زبان درازی کنگ۔ صحیح۔ بلا شک۔ پرچہ کہ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ صحابی بوتگاں، آئی ہمراہ بوتگاں، ہرچ سکی و سوری ءَ ہمراہداری کتا و اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی احادیثانی توکا آہانی شان بیان کتا۔ و ہمے وڑا صحابہ کرام رضی اللہ تعالی عنہم بارہ زبان درازی کنگ ءِ دراصل اللہ تبارک و تعالی سرا یک بلاہیں اعتراضے۔ صحیح۔ کہ اللہ تبارک و تعالی وتی قرآن مجید تہا آہاں جنتی قرار دیگا ایں، جنت وعدہ کنگا ایں، آ ہمے اعلان کنگا ایں کہ من اللہ تبارک و تعالی چہ آہاں راضی ایں۔ اور پدا ما نندیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم بابتا اے وڑیں زبان درازی کنیں۔ تو دراصل ما دین اسلام سرا اعتراض کنگا ایں۔ بلا شک۔ ما دین اسلام سرا جرح کنگا ایں۔ ٹھیک۔ اے واجہ بالکل، کہ اگر صحابہ ءَ مارا تک دین سر کتا، دین داعی گوشگ بینت، بزان کہ مارا دین سر شک ایں، اگر صحابہ سر شک ہستے، اگر ما زبان درازی کنیں۔ سرور کونین، ساقی کوثر، آمنہ دردانگی یتیم، احمد مجتبی، محمد مصطفی صلی اللہ علیہ وسلم فرمائیت صحابہ درگتا کہ منی صحابہ استال مانندا، ہر کجا رند و پدا کنے، یک جاگہ سر بے، جنت سر بے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم اور اللہ رب العزت ءَ صحابہ نی توصیف وت بیان کتا۔ مارا دگہ مزید توصیف یا دلیل دئیگ ضرورت ہی نہیں۔ ما قرآن پچ بکنیں، صحابہ نی توصیف دلیل کے، حدیث پچ بکنیں، صحابہ نی توصیف دلیل کے تے۔ ہما مردم کہ صحابہ نیمگا انگشت نمائی کریں تے، آیاں کئے، آیانی چی دلیل ہے، آیانی چی معنی ہستے کہ وتی ناپاک و غلیظ قلم گونا جائے سیدنا عمر خلافت گپا جنا، جائے سیدنا عثمان خلافت گوشنتی کہ اقربا پروری خلافت بیتا۔ آئی غلیظ قلم کوئی کار، مطلب کوئی جاگہ کارمرز کنگ آئی ضرورت ہی نہیں، آئی کوئی ارزش ہی، کوئی اہمیت ہی نیستی۔ جب مئے کرا یک جامع دلیل قرآن موجود ہے، قرآن وہدے کہ صحابہ تعریف کنگے، دگہ مارا مزید دگہ ہچ دلیل ضرورت نہیں۔ اور یک ناپاک اگر پاد کئیت، سیدنا اماں عائشہ سرا اگر تپرا کنت، تو آئی تپرا ہچ حیثیت و ارزش نیست، پرچہ کہ مئے کرا حدیث موجود ہے۔ اگر یکے پاد کئے وتی ناپاک ارادہانی گونا سیدنا امیر معاویہ نیمگا انگشت نمائی کنت، تو آئی اے ہبر کوئی ارزش ہی نیست مسلمان واسطہ کہ آ چی گوشگے۔ مئے کرا دلیل موجود ہے، حدیث مبارکہ سیدنا امیر معاویہ بارو چی گوشگا ہے۔ تو اے ناپاک مردمانی، غلیظ مردمانی قلم اور آیانی ارادہ اور آیانی، ما بگشن کہ فکر ہچبر مسلمانانی ذہنا، صحابیانی فکرا، صحابیانی مہرا، صحابیانی حبا، صحابیانی محبتا ختم کت نہ کنت۔ لیکن مارا بطور مسلمان زانگ لوٹی کہ صحابیانی قدر و قیمت چی ہے، صحابہ چونیں گوہر نایاب بیتگا۔ نہ صرف اے بلکہ وتی چکانا ہمے سکین دئیگ لوٹی۔ ما شما ہمیشہ گپ جنیں بیڈ ٹائم اسٹوری ہے، چکانا وپسگے ٹیما کوئی نہ کوئی کہانی سنائیں۔ منی شروع اولی روچا چہ وش کہ ما ہوار، منی گپ ہمیشی کہ وتی چکانا اسٹوری بسنائیں وپسگے ٹیما، صحابیانی اسٹوری بسنائیں، صحابیانی اسٹوری بسنائیں۔ سیدنا عمر فاروق اسٹوری بسنائیں کہ آئی چی پیم ایمان آرتا۔ سیدنا صدیق اکبر اسٹوری بسنائیں، آئی خلیفہ بیگ باوجود شتگاں دگرانی پس و گوک دشتگاں۔ اور وتی چکانا قصہ بسنائیں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ کہ آئی چی پیم سیدنا علی سیرے ٹیما سیدنا علی مالی معاونت کتا۔ اگر کہانی سنائینگی تو سیدنا علی کہانی بسنائینے کہ آئی خیبر قلعہ چے پیم فتح کتا۔ اگر کہانی سنائینگی تو سیدنا فاطمہ کہانی بسنائینے کہ آئی چے پیم وتی لوگے کار وتی دستانی گونا کتگا کہ دستی ترامبل بیتگا۔ اگر کہانی سنائینگی سیدنا خنسہ کہانی بسنائینے، آئی وتی زندگی اسلام واسطہ قربان کو۔ اگر کہانی سنائینگی تو سیدنا حسان کہانی بسنائینے کہ آئی ہمیشہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وزبت بیان کتا۔ اگر کہانی سنائینگی تو سیدنا ابو عبیدہ بن جراح کہانی بسنائینے کہ نبی سنتی قائم کو، طاعون مروزیت کا وفات بیت، بلے آ میتگا چہ در نیت کہ منی نبی فرمائتا کہ جاگہ وبا بی، اودا چہ مردم مروتے اور نہ دگہ جاگہ سفر بکنتے۔ اگر کہانی سنائینگی تو سیدنا خالد بن ولید کہانی بسنائینے۔ اگر کہانی سنائینگی تو ابو دجانہ کہانی بسنائینے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطہ وتی جانی بطور ڈھال پیش کو۔ اگر کہانی سنائینگی تو کہانی بسنائینے سیدنا خدیجہ رضی اللہ تعالی عنہ چے پیم مالی معاونتی کو نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ اور کہانی اگر سنائینگی تو حسنین کریمین کربلا واقعہ بسنائینے۔ اگر کہانی سنائینگی تو بلا شبہ کہانی بو سنائینے۔ مئے کرا صحابہانی کمی نیست، کہانی بو سنائینے۔ سیدنا فاروق اعظم ءِ ہما واقعہ کہ سیدنا فاروق اعظم کوہ ءِ سرا اوشتاتا، کوہ لرزگیں۔ سیدنا فاروق اعظم گوشی، اے کوہ تو بے حال کتا کہ ادا یک نبی ایں اور آئی ءِ دو خلیفہ موجود ایں۔ دریائے نیل ءِ ہما خط ءَ یاد بکنے بسنائینے کہ آئی ءِ رمبوکے آپ دنیگا اوشتاتا۔ باز صحابہانی توصیف ایں۔ شاید اے روچ شپ، شپ روچ بباں، لیکن آئی توصیف ختم بیت کت نہ کن۔ ہمے فکر ءِ گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگ ءِ شرف بدا۔ اللہ حرمین شریفین ءِ حفاظت بکا۔ ہر مردم الا کلمۃ اللہ واسطہ سر بکفے، اللہ آیانی غیبی کمک و نصرت بکا۔ آیانی جان، مال، اہل، عیال ءِ حفاظت بکا۔ من نیمگا چہ رضا انت، اگر زندگی وفا کو پدا ما و شما ہم دیوان بیں، لیکن مراگشا واجہ ساجد ہلاس کنتے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ جی واجہ۔ حبیب خدا تو طبیب منی، حبیب خدا تو طبیب منی، دوائے دلے گے، دوائے دلے گے، درود تہی، حبیب خدا تو طبیب منی۔ تو منکر نکیراں خبردار کاں، چہ پل صراطا چہ وت پار کاں، وت پار کاں۔ رسول منی تو نبیانی نبی، رسول منی تو نبیانی نبی، دوائے دلے گے درود تئی، حبیب خدا تو طبیب منی۔ گشاں ترا صادق تو ہستے امین، گشاں ترا صادق تو ہستے امین، تہی صدقیا چے بنت سرزمین، بنت سرزمین۔ برسی تئی رتبہ یا مجالے کئی، برسی تئی رتبہ یا مجالے کئی۔ دوائے دلے گے، دوائے دلے گے، درود تئی، حبیب خدا تو طبیب منی۔